بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. جالالىدىن سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىدىكى دەرسىمىز داۋامى بۈگۈن. ئەبۇ بەكرى سىددىقنىڭكى ساھابىلارنىڭكى نەزىرىدىكى ئورنى ياكى ئوبرازى دېگەن بۆلۈمنى ئۆتمەكچى. ئەمدى ئىمام ئەھمەد ياخشى بولغان بىر سەنەد رىۋايەت بىلەن رەبىئەت ئىبنى ئەسلەمى رەزىياللاھۇ ئەنھۇدىن ھەدىس بايان قىپتۇ. ئەمدى رەبىئەت ئىبنى ئەسلەمى، رەبىئەت ئىبنى كەئبىل ئەسلەمى دەيمىز، ئۆزى ئەسلەم قەبىلىسىدىن. پەيغەمبىرىمىز مەدىنىگە كەلگەن ۋاقتىدا رەسۇلۇللانى بىر كۆرۈپ كېلەي دەپ كېلىپ، مەدىنىنىڭ سىرتىدا ياشايدىغان كىشىلەر، يەنى بۇ خەزرەج ياكى ئەنسارلاردىن ئەمەسلەر. بۇ كىشى شۇ رەسۇلۇللانى كۆرۈپ بىلەن بىر خىل تەسىرلىنىپ ئىمان ئېيتىپ، قويلىرىنى تاشلاپ، سېتىپ بىلەن، ماتالىرىنى تاشلاپ بىلەن بىر ئىزىنى ئېلىپ، مەدىنىگە كېلىپ كېچە كۈندۈز رەسۇلۇللانىڭ خىزمىتىدە ياشىغان. بۇ كىشىنىڭكى مۇھىم سۆزلىرىدىن، يا رەسۇلۇللا، مەن سىلەرگە ھەمراھ بولىمەن، ھەمراھ بولۇشنى ئىزدەيمەن قىيامەتتە دېگەندە، سەن سەجدىنى كۆپ قىل دېگەن ساھابە مۇشۇ شۇ. بۇ كىشى دەيدۇ، مەن بىلەن ئەبۇ بەكرىنىڭ ئارىلىقىدا ئازراق گەپ بولاپ قالدى، دەيدۇ. ئازراق گەپ سۆزلەپ قالدى ئىنسان. شۇنىڭ بىلەن مەن تازا ياقتۇرمايدىغان گەپتىن بىرنى دەپ قالدى، ئىتتىكلىك قىلىپ بولسا كېرەك. شۇنىڭ بىلەن پۇشايمان قىلىپ، ماڭا دېدىكى، ئەي رەبىئە، مەن دېگەن گەپنىڭ ئۆزى ماڭا قايتۇرۇپ، سەنمۇ مېنى ئاشتاق ئەيىبلىۋال، دەپ شۇنداق دېدى. مەن دېگەن گەپنىڭ ئوخشىشىنى دېگىن، بۇ قىساس بولسۇن، دېدى-دە. دېگەندىن كېيىن رەبىئە دەپتۇ، مەن ئۇنداق قىلمايمەن، دېدىم. دېگەندىن كېيىن ئەبۇ بەكرى دېدىكى، يا شۇنداق دەيسە، يا بولمىسا رەسۇلۇللانى ساڭا، رەسۇلۇللادىن ياردەم سورايمەن، ياكى رەسۇلۇللانى چاقىرىمەن بۇ ئىشقا. دېدىم، مەن ئۇنداق قىلمايمەن. دېسەم، ئەبۇ بەكرى يۈرۈپ كەتتى. شۇنىڭ بىلەن مېنىڭكى مۇشۇ قەبىلەمدىن، يەنى ئەسلەم قەبىلىسىدىن بىر تۈرلۈك كىشىلەر كېلىپ دېدىكى ماڭا، ئاللا ئەبۇ بەكرىگە رەھىم قىلسۇن. بۇ نېمە سەۋەبتىن ساڭا بۇ رەسۇلۇللانى چاقىرىپ كېلىدىكىن ھە؟ ھە؟ ئۆزى دېگەن گەپنى ئۆزى دېگەن تۇرسا، خاتالىق ئۇنىڭ تۇرسا، دېدى. دېدىم مەن، سىلەر كىمۇ بۇ، بىلەمسەن سىلەر، دېدىم. بۇ ئەبۇ بەكرى سىددىق. بۇ ئىككىيلەننىڭ ئىككىنچىسى غاردىكى. بۇ مۇسۇلمانلاردىكى ناھايىتى ئاق چاچلىق بىر ئادەم. يەنى مۇسۇلمانلار ئىچىدە شۇ ۋاقتىدا مۇھاجىر ئەنسارلارنىڭ ئىچىدە ئەبۇ بەكرى سىددىق ئاساسەن مۇشۇ چاچ ساقاللىرىغا ئاق چىگەن پېشقەدەملەر قاتارىدىكەن. دىققەت قىلىڭلار، ئۇ سىلەرنى كۆرۈپ قالمىسۇن. سىلەرنىڭ ماڭا ياردەم بېرىۋاتقىنىڭلارنى كۆرۈپ قېلىپ، بۇنىڭدىن ئۇ ئاچچىقلىنىپ، نەپرەتلەنمىسۇن. شۇڭا رەسۇلۇللانىڭ قېشىغا بارغان ۋاقتىدا رەسۇلۇللا ئۇنىڭكى نەپرەتلىرىنى كۆرۈپ، رەسۇلۇللانىڭمۇ بىر خىل چىرايى ئۆزگىرىپ، ئاچچىقلاپ قالىدۇ. ئاندىن ئاللا ئۇ ئىككىيلەن ئۈچۈن ئاچچىقلاپ، رەبىئە، يەنى مەن بۇ يەردە ھالاك بولۇپ كېتىمەن، مەن ۋەيران بولۇپ كېتىمەن، ئۇنداق قىلماڭلار دەپ، تۇغقانلىرىنى توساتىدۇ بۇ ئادەم. ئەبۇ بەكرى يەنە كېتىپ يۈرۈپ كەتتى. مەن يالغۇز ئەگەشتىم كەينىدىن، تۇغقانلارنى قېلىپ قېلىڭ دەپ. ھەتتا رەسۇلۇللانىڭ قېشىغا كېلىپ، بولغان ۋەقەلىكنى سۆزلەپتۇ. شۇندا رەسۇلۇللا ئۆزىنىڭ بېشىنى ماڭا كۆتۈرۈپ قاراپ، رەبىئە، بۇ ئىككىڭلارغا نېمە بولدى؟ دېدىم مەن، يا رەسۇلۇللا، مانداق، مانداق، مانداق ئىش بولدى، دەپ شۇنداق دېدىم. مەن تازا ياقتۇرمايدىغان گەپتىن بىرنى دەپ قالدى، دېدىم. شۇنىڭ بىلەن ماڭا، مەن نېمە دېگەن بولسام، شۇ گەپتىن بىرنى دېيىۋالغىن، بۇ قىساس بولسۇن دەپتى، مەن ئۇنىمىدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، شۇنداق بوپتۇ. ھە، ئۇنىڭغا ئۇ دېگەندەك گەپنى دېمىگىن. ئۇنىڭغا جاۋاب قايتۇرمىغىن، رەددىيە بەرمىگىن. لېكىن ئاللا، ئەي ئەبۇ بەكرى، گۇناھىڭنى مەغپىرەت قىلسۇن دېگىن، دېدى. شۇنىڭ بىلەن مەن، ئەي ئاللا، ئاللا گۇناھىڭنى مەغپىرەت قىلسۇن، ئەبۇ بەكرى، دېدىم. ئىمام تىرمىزى چىقارغان بىر ھەدىستە، ھەسەن ھەدىس، ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇملاردىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبۇ بەكرى سىددىققا شۇنداق دېگەنىكەن: سەن مېنىڭ دۇنيادىكى غاردىمۇ، قىيامەتتە ھەۋزى كەۋسەردىمۇ سەن مېنىڭكى ساھىبىم، دوستۇمسەن، دېگەنىكەن. ئابدۇللا ئىبنى ئەھمەد ئابدۇللا ئىبنى ئابباستىن ھەدىس بايان قىلىپ شۇنداق دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دېگەن: ئەبۇ بەكىر مېنىڭ ساھابە ھەمراھىم، دوستۇمدۇر ۋە غاردىكى ئۈلپەتدىشىمدۇر، دېگەن. بۇ ھەدىسنىڭكى ئىسنادى، راۋىيلىرى ناھايىتى ياخشى راۋىيلار، دېگەن. ئىمام بەيھەقى رەھمەتۇللا ئەلەيھى ھۇزەيفە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىستە مۇنداق دېگەن. ئەمدى ھۇزەيفە كىم ئۇ دېگەن ۋاقىتتا، ھۇزەيفىمۇ ئەنسارىي كىشىلەردىن، لېكىن ئەنسارىيلارنىڭكى خەزرەج ياكى ئەۋس قەبىلىسىدىن ئەمەس. بۇ ئەبس قەبىلىسىدىن، لېكىن مۇشۇ مەدىنىگە كېلىپ، شۇلار بىلەن مۇنداق ياشىغان بىر كىشىلەر ئەنسارلار بىلەن. بۇ كىشىنىڭكى دادىسىنى ئۇھۇد ئۇرۇشىدا مۇسۇلمانلار بىلمەي ئۆلتۈرۈۋېتىپ قالغان. ئەھۋال، جەڭ شارائىتى ياخشى بولماي. بۇمۇ بۈيۈك ساھابىلارنىڭكى بىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دەيدۇ، جەننەتتە شۇنداق بىر قۇشلار بار دەيدۇ. ئاشۇ يوغان، يوغان، ئاشۇ ئىككى لوكىلىق تۆگىلەرگە ئوخشايدىغان. ئەبۇ بەكرى دېدىكى، ئۇ يېقىشلىقمۇ يا رەسۇلاللا دېگەندىكىن، ئۇنى يېگەن ئادەم بەك ھۇزۇرلىنىدۇ دېدى. سەن ئۇنى يەيدىغان كىشىلەردىن دەپ شۇنداق دېگەن. بۇ ھەدىس ئەنەس ئىبن مالىكنىڭكى رىۋايىتىدىمۇ كەلگەن. ئەمدى ئىمام ئەبۇ يەلا، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن ھەدىس بايان قىلىپ شۇنداق دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دېگەن. ئاسمانغا چىققان ۋاقتىمدا، ھەر بىر ئاسماندىن ئۆتكەن ۋاقتىمدا مېنىڭكى ئىسمىمنى ئۇچراتتىم. مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ بار، ئەبۇ بەكرى سىددىق مېنىڭ ئارقامدىلامدە، يەنى شۇ خەتنىڭ ئارقىسىدا. بۇ ھەدىسنىڭ ئىسنادى زەئىپكەن، زەئىپ ھەدىسكەن، لېكىن ئۇ ئابدۇللا ئىبن ئابباسنىڭ، ئابدۇللا ئىبن ئۆمەر، ئەنەس، ئەبى سەئىد ئەل-خۇدرى، ئەبى دەردا قاتارلىق ساھابىلاردىن كەلگەن بولسىمۇ، ھەممىسى زەئىپ سەنەد بىلەن كەلگەن، لېكىن بىر-بىرىنى قوللايدىغان ھەدىسلەر دەيدۇ. ئەمدى ئىبن ئەبى ھاتىم، ئەبى نۇئەيم، سەئىد ئىبن جۇبەيردىن ھەدىس بايان قىلىپ مۇنداق دېدى. سەئىد ئىبن جۇبەير ئۆزى تابىئىنلاردىن، بۇ كىشىنى ھەججاج ئۆلتۈرۈۋەتكەن، ئىسيانكار ئالىملارنىڭكى بىرى، زۇلۇمغا قارشى. بۇ كىشى مۇنداق دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىدا يا ئەييەتۇھەن نەفسۇل مۇتمەئىننە دېگەن ئايەت ئوقۇلدى. مەن بۇ يەردە ما ھەدىسنى رىۋايەت قىلغان ساھابە يوق ئارىلىقتا. بۇنى بايان قىلمىغان. ئەبۇ بەكرى دېدىكى، يا رەسۇلاللا، بۇ ناھايىتى گۈزەل بىر ئەھۋال دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ساڭا مۇشۇ سەكراتۇل مەۋتتە بۇ پەرىشتە ساڭا دەيدۇ مۇشۇ ئايەتنى دەپ پەيغەمبىرىمىز ئەبۇ بەكرىگە بۇ يەردە بېشارەت بەرگەن. ئەمدى ئىبنى ئەبى ھاتىم، ئامىر ئىبنى ئابدۇللا ئىبنى زۇبەير رەزىياللاھۇ ئەنھۇدىن ھەدىس بايان قىلىۋاتىدۇ. ئامىرمۇ بۇ يەردە نېمىنىڭ، ئەبۇ بەكرى سىددىقنىڭكى پەينەۋرىلىرى قاتارىدىن دەيدۇ. تۆۋەندىكى ئايەت چۈشكەن ۋاقىتتا، ولو أنا كتبنا عليهم أن اقتلوا أنفسكم. ئەگەر ئۇلارغا ئۆزۈڭلارنى ئۆلتۈرۈڭلار دەپ پەرز قىلغان تەقدىرىمىزدە دېگەن مۇشۇ ئايەت چۈشكەن ۋاقتىدا، ئەبۇ بەكرى دېدىكى، يا رەسۇلاللا، ئەگەر مېنى ئۆزۈمنى ئۆلتۈرۈشكە بۇيرۇساڭ، مەن دەرھال ئىجرا قىلاتتىم دېگەندە، پەيغەمبىرىمىز راست، راست دەپ شۇنداق دېگەن دەيدۇ. ئەمدى ئەبۇل قاسىم بەغەۋى بۇ كىشى ھەدىس بايان قىلىپ، بىزگە داۋۇد ئىبنى ئەمر، بۇ كىشىگە ئابدۇلجەببار ئىبنى ۋارد ئىبنى ئەبى مۇلەيكىدىن ھەدىس بايان قىلغان دەيدۇ. ئەمدى ئىبنى ئەبى مۇلەيكە، بۇ كىشىمۇ بۇ يەردە ساھابە ئەمەس، لېكىن ئەبۇ بەكرى سىددىقنىڭكى جەمەتىدىن كەندە، بۇ كىشى ھەمدە ئەبۇ بەكرى سىددىقنىڭكى نەۋرىسى ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى خىلاپەت دەۋرىدە، ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى ھەم مۇئەززىنى، ھەم تائىپنىڭكى قازىسى بولغان كىشى ئىكەن. دېمەك، مۇشۇ ئائىلىنىڭ ئادەملىرىدە بۇ كىشىمۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ساھابىلەر بىر كۈنسى بىر كۆلچەككە، بىر ئېقىنغا بىر كۆلچەك كىرىپ قاپتۇ. شۇڭا پەيغەمبىرىمىز دېدىكى، ھەر بىر ئادەم ئۆزىنىڭكى يېقىن دوستىنىڭ قېشىغا كېلىپ، مۇشۇ سۇ ئۈزسۇن، دەپ شۇنداق دېدى. شۇڭا ھەممە ئۆزىنىڭ دوستىنىڭ قېشىغا باردى. شۇ يا قول تۇتۇشۇپ، ياكى شۇ كۆلچەكتە ئۆتتى-دە سۇ ئۈزۈپ. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز بىلەن ئەبۇ بەكرىلام قېپتۇ. قالغانلار ھەممىسى ئەتراپىغا قويلاپ، بىردىن دوستىنى تۇتۇپلام چىرىكتىپتۇ. ئەبۇ بەكرى بىلەن رەسۇلۇللا قاپتۇ. شۇڭا بۇ ئىككىيلەن، پەيغەمبىرىمىز ئەبۇ بەكرىنىڭ قېشىغا باردى. ئۇندا سۇ ئۈزۈپ، لەيلەپ ياكى سۇ كېچىپ. ھەتتا ئەبۇ بەكرىنى شۇنداق قۇچاقلاپ دېدىكى، ئەگەر مەن بىر دوست تۇتماقچى بولسام، ئاللاغا ئۇچراشقان قەدەر مەن ئەبۇ بەكرىنى دوست تۇتقان بولاتتىم، لېكىن بۇ مېنىڭكى ساھىبىم، ھەمراھىمدۇر، دەپ شۇنداق دېگەن ئەمدى. لېكىن بۇ ھەدىسنى ۋەكى ئابدۇلجەبباردىن، شۇنداقلا بۇ ھەدىسنى ئىبن ئاساكىر ۋە ئابدۇلجەببار بىلەن ئىشەنچلىك ئادەم، لېكىن ئۇنىڭ شەيخى ئىبن ئەبى مۇلەيكە ئىمام، لېكىن بۇ مۇرسەل دەيدۇ، ئارىلىق ساھابە يوق-دە. شۇنىڭ ئۈچۈن بۇ ھەدىسنى بەك غەرىب ھەدىس دەپ، بۇ ھەدىسنى قوبۇل قىلىشقا بولمايدىغان ھەدىسلەردىن. دېدىم مەن بۇ ھەدىسنى، لېكىن تەبرانى كەبىر ناملىق كىتابتا، ئىبن شاھىن سۈننەت ناملىق كىتابىدا ئىبن ئابباستىن مەۋسۇل ھالەتتە، يەنى رەسۇلۇللاغا ئۇلانما ھالەتتە، يەنى ئىبن ئابباس بۇ يەردە ساھابىدە، يەنە بىر يولدىن چىقارغان. دېمەك، بۇ ھەدىسنىڭكى يەنە بىر شەكلى بار، بۇ قوبۇل قىلىشقا ئەرزىيدۇ دەپ، ئىمام سۇيۇتى رەھمەتۇللاھى ئەلەيھى ئالدىرقى سۆزگە جاۋاب بېرىۋاتىدۇ. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.